Bavê Emer merheba. Ya hela. Çawa yî? Wallah sağ ol. Kevan roja xurfak me hebû lê kirayê ji me re bi kelpîça. Li ku yê? Wala li gundê Miftî. Û tu kî yî? İsmail. İsmail? Ê bes kelpîçê wê nekelife bi yarman arzantir dikelife. Bela tenik bi em sermê dihemilîne. Ha tu ji min nabêjî mero xurfê lê ki bê derî û şibake çawa yî? Wê giş girtî murabba jor di mero xwe berdeyî ji bo derî û şibakan bo firîn yani em feqîr ketine gelek. Em naseyînin jî taban ber û kelpîç xuya bi menzar modêl an kawlo. Te got çi? Alo. Alo. Sor çûm her sora cay darışta. Tişta xewr çû bûya. Sıcak di sora bû de. Na na bra غرفەی بکە ئەگەر نەکەلف ئەمێ لێک. Alo. Na bra tu غرفە پێ کەلپیچ بچ لێ دکە. مشترك بس خوزم حاد رابم درشتا. يا سلا اشتر لي خمش بوم بتفهم ريا خو بلغه. آه بس بس خورا مو مجاز درشتا. نازي صباح ريا خو بلغه بتفق من غرفة تكلف. اي والله فدي بك سعد ويني شباب كيف؟ يا اخي برا بو خلاص صبي مثل كنت ترجعي من ما على كني كيشوي. والله دوستي ثاني كشوي. فاهم كيش دوستي. ديرا وخوارن جعر وخوارن سكران قال. كل شيء خوارن. غالية كيف أنا عليه. أما تو كيف أنا عليه. والله يا اخي ايه جوار هي خوش بك جوار هي خوش بك. اه شري خوش بك؟ هي جوار خوش بك حتى وان كان عندي. ايوه ما كان شاب كان يا اخي. ما تخوش تاعي ما جيب وينك كيف بكني يلا ده. اه والله مقلكي بلكي مقلكي اسف والله ما خوات تشيك. لا لا خلناك برا الشباب انا كنيان كيف امات. اي والله صاغ صاغ والله ساعات لا تخش. انما كان ما ايه لا انما انما كارن والله. هنجي تباشم لما كان استمرار. باش عشان كرمي ما زي يابو ما تشا دين بار ترى ما كان ساعات الشيف جاي الله يغيب. اي والله مشيك ما انسان يقولوا ام دين والله ما خير. لا يسلم القش يا صباح على خير يعني. يا.